بسم اللہ الرحمن الرحیم اللہ رب العالمین والصلاة والسلام علی سیدنا محمد وعلی آلہ وصحابہ اجمعین اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وبشر الذین آمنوا وعملوا الصالحات ان لهم جنات تجری من تحتها الانہار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة ولهم فيها خالدون شمرہ صدق اللہ العظیم۔ بھائی بزرگوں دوستو، اللہ تبارک و تعالیٰ نے کوئی پورن مکپو اوا نادگی کائتھوک پیرگا چت پتھوک پنگم ہنبیریبا مسنگ دین کے اچوبا مشورہ کی دمکتا مفہوم مسجدہ لاکھ پنگم ہنبیریبا سی لاکھ لاکھ شکرنی اللہ پانا ایکوئی خودی مکپو قبول طبیب اوسنو۔ دوستو، دنیا سی عبادت توفمنی اور آخرت سلا مدگی بدلا پھنگ پھمنی تو عبادت کی مکھل میام منی عبادت امکھنگ تورگل لوئرے ہے بنتے کہ دین کی تھبک خودی مک عبادت ہے اللہ کی یا تھنگ ان بگی تھبک خودی مک لوئنا عبادت نبی کی خودی نبی پاک صلی اللہ علیہ وسلم کی سنت خودی مک لوئنا عبادت تو سمائنا ہرم خودی مکتا پنسی کی تھبک خودی مکتا ایکوئی سی عبادت ویہن نبا ایکوئی کی تھبک خودی مکسی ماسی نبی کی طریقہ دا پانگتھونگ ربھوٹ نبتا ہے اللہ نا پام تھبک سو ویربا اور نبی کی طریقہ دا نبی کی سنت تھبک تو سو پانگتھو ابا تھبک تو پانگتھوک پددہ تھموئی کی نیت سو اسینگ بو ویرب دی ہر تھبک تو کہنو عبادت نے دین نے اللہ کی اپام بو ابتر گسو توریب تھبک تو ایکونا نبی کی طریقہ دا پانگتھوک ترگ دی ادسو دین نتے خدا موینا نماز سی اچوب عبادت لمنے اللہ کی حکم نے نماز سولو حفظ کو ادبو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تنبیرم با نماز کی طریقہ رکوع سجدہ قیام قرات پورنا مکتوم ادو کی او نہ تیرب دا ایکونا پانگتھوک بتا رکھ دی ہریب نماز سی دین نتے عبادت سنتے تو سو میں نے تھبک خودی مگے تو نیوم دو چمگا سو اللہ کی حکم ورگا سو دوستو تھبک تو توریبا می ادو کی نیت تو چمدرگ دی ادو سم کا عبادت نتے سیام زوبا ہن ادونا انشاءاللہ ایکوئی خودی مگ اسا کی پنسی کی تھبک خودی مگ سی اللہ کی اپام بدسو احنبا نبی کی طریقہ دسو توبہ اور تھموئی کی اسینگ با نیت کا لوئی نسو توبہ ہے بدو غم نب ہوت نصیب ادو کی محنت امنی دوستو دعوت کی تبلیغ کی تھبک سسو ہاں کوئی کی دعوت کی محنت سی غیر مسلم دا چل لگا کلمہ سولو مسلمان اولو ہے بگی دعوت نتیب ادو سو ضرورت نہیں ادو سو توگدب نہیں توگہ بھی نہیں سو تھمگدب میں ادو حوزی کاوزی ایکوئی نہ کوئی توریبہ دعوت کی محنت سے دی مسلمان اچلی ناو سنگدہ ماں مسلمان دی اویرے حاندگی ایسو مسلمان اویرے الحمدللہ حاندگی ادو بو ایسو ماں سو اللہ کی حکم سنگدہ دی مپونگ پھانا چٹ پنگام دریئے مپونگ پھابا دین ایکوئی در لئی دریئے ادو نا ایگون دسو منگون دسو ایدی این دعوت پیری میدو دسو ایگون دسو کو اللہ کی دین سے مپونگ پھانا لیہن نبا مپونگ پھانا عبادت توبو غم نبا ادو کی دعوت نہیں ادو کی محنت ہے دونوں دعوت کی تھبک سے دسو نبی کی طریقہ دو اے بتائی سائن ہے ذکر اللہ کی حکم نے با ادعو الى سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنۃ وجادلہم باللتی ہی احسن نہ کوئی کوسلو میامبو اللہ کی مائکیدہ ہاں اللہ کی لمبی دا حمد اللہ کی دین سے دا کوسلو
اور کوسنبگی نیوم کرم ہے نا بالحکمتی جان لوسنگ لوئنا مفہم متمدگی چب چابا فجبا وحی وتا نیوم نتی سجن درگا اینا دعوت پیگن کھلی میدو ماگی تھموئدہ ایگی وحی سے چنگھن بیابا گیان لوسنگ دو پتھوگا مفہم متم چانا مابو اونبا میدو گی تھاک تو ادوگی متنگی نا وری صابا عالم اورے عالم دگی چب چاب عزت بیبھار توبا اوزا ورے اوزام ویبگی بیبھار توبا ایم ایل اے ورو ایم ایل اے اما ویبگی دنیا دارم نی ماکسی دنیا می پنونگنا سلام کو لی عزت توے ایکوئی سے عزت توتا ہے ماگی تھاکتی متنگی نا مانگوندہ وری سانبتا ہے تو اینا دعوت پی کے توریبا میدو نا بھائی ایگوندگی چاہی ہنتھبو ابتارسو علم دا گیان دا لوسنگ دا ہنتھبو ابتارسو مال دولت دا ہنتھبو ابتارسو مانگو ما وین ہنتھینا کھل لگا دعوت پی بیادے ادو ہنتھبو وکھلم گلوینا دعوت پی ابتارا گی دوستو ایگوندہ نبو کیبر تکبر لانی اور میبو ہنتھنا کھن بدوگی گناہ سے پورن ادوی حالتائن ہائی دروائی سے مانگون دا پنچنگ چنگ ہوئے ادوی ہوتا میدو بو ننگسینا میدو کی تھاکتی متنگی نا ماگی عزت توی بگا لوئینا نا ما بو ننگسی بگی دا مانگتا دعوت سے پیوا خودم مانا دوستو پاکھنگ امنا لاغا ہائی کبدو اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم دا اے محمد اے بو ایمان پر وحیب تاردی یارے توگم سن اے اپام بابا دائی مسی ننگ آیا پیوسنے کہنو ہے وہ ای چین تھی بھئی آدھنی ماسی کی ایابا نترگا یو تھک بھئی آدھنی ماسی کی ایابا نترگا زینا توی آدھنی ماسی کی ایابا سی ایاب پیوسنے تو اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نا ساؤ دے مانا دو کیا امنا بیبھار کائی بوانگانگی سی گناہ کی تھبو کی اجازت پیو ہری میں تو اللہ کی نبی ساؤ دے ہنتھائی بریک پھائی ادو کا کیا ننگسی نا مونگا دا دعوت پی کرے بنگو ننگ چین تھی بھائی سمتنگ تھا دو کنگا مدرا مانا سو کلیم مسی دکھوائی تھی کوم ہے اوم دیمن کے ام تھا دو ہائی بنے مونگا دا اختیار تو پی بنے تو مانا ہائی جرے جو میں ہاری بچین تھی بسی نکھر کونگ بنی اور آن بھئی عادت کا زنا کی عادت کیسے ہم دی ای تھار ہوئی گیا تو چین تھی بسیم دی تو کسی نے پرے بھرے دودھ ہتے یا جلے اللہ کی نبی سے حکمت نفسی کسی حالانکہ زنا دے اجازت پی بنتے حران کے دے اجازت پی بنتے ادو پھرے ہے بھی واری نتے حکمت دے ما واری سانب یانب نقشن بیانب کی دے اجازت تو پیر اللہ کی نبی نا ننگ چین تھی بسیم تنگ تو اسم پرے بھرے ما سو حرو حرو چاہرے چلی اکوم تھونے سے مان کھنجری سے نمیدانگ ہو رہے حران بچت کے کھلے ہم کمان تھموئی دے کھلے ای حران لرنی ہو جی ہائیں ہم کا محمد کی مناک چل پکاندہ ہائیں کدائی چلی نوک تھیں کدائی چلی کار گزارے لرک پدائی چین تھی بیار روئے ایم ہم میدی اسم نگان کھن کھر دی اسم تم نگان کھرے ایمان پر اے کلمہ سول تو ای ما حران منگم درے ای ہائیں محمد چین تھی جن بیار روئے برم دی چین تھی روئے ہائی کھرمینا این حرام چندر حرام چتن چین تھی بدے یا روئے ادنا مرم مرگ حران سے توک تھوئے ہم کا مکھا تانا مانا زینا کاری بد کاری کی تھبک کی وکھل کھلے ہنگ سے چل لگے نا ادر سنگ اسائی وکھل جلائے اے ہو جی بد کاری تورو زینا کاری تورو ہائیں محمد ہنگا کتار دیا ای کاری پاکم پین ای چین تھی روحائی کھرمینا مازو توبی آدھے انی مقصد توخ رہے تو کھر لے گا اللہ کے نبی علیہ السلام کو اونم تمدہ کا مائن تورے مان سینگ ہے دو چرم مسائی حالت اللہ نے ہدایت توفیق ہے دوست حکمت نے سی تو سمائنا گیان لوگ سنگل لوئیں نہ حکمت ایسی گیان لوگ سنگ دنے مفہم متم چانا وانگانگ با مدو بنے حضرت مولانا الیاس صاحب رحمۃ اللہ علیہ حکمت ایوئی سگی ارتھنے با موقع شناسی مردم شناسی ہری سے دعوت کی وہاں ہائی متم دا مفہم متم ینگو می مسک کھنگ وانگانگ اسے ادو ابتارت انشاءاللہ کان رفنگنی تو ایک وقت امیدوگی نولیج امیدوگی کوالٹی سے ایک دے امیدوگی حیثیت تھاک سے ایک دے چو چوا ایک نگانگے مفہم متم چاہتا ایک دعوت پیرے
ادو طرح دوستو ایکوئی کی وادو اریم تاخرنے میدو دعوت کی مخالف ویکھرنی دشمن ویکھرنی جماعت کے ساتھی مگجی کوئی مفہوم تمسی اینگ دے ایسے کنا کنا کوئی ساتھی یا ہوئی دنا ہاں ماما نادنا سبا سبی توبینا کا نام نہیں ترے ادا ہے کنا پھود ساتھی کنا کنا یا ہوئے گولو تو ہنجن بھائی تو نا اب ننگ پھان کے دبرو ننگ لے رہا پھان کے دبرو ننگ ڈاکٹر رو مائی برو چلو نماز نمائی تھوک لے چاہونی ننگ چلو اللہ لمین ہیلی ہے تو چینگ در پو بھی تھوک تو سی میسی نم در ہندک کی پوخرا سے متوں چل کے در چل رہا مائی مونگ منوں نسو کرے ہے نہیں جماعت کی میسی پورا ظالم کمان دو کو نہیں ہوئی اسو کیا ماما نارش میں ہے نم در پو ہے یار ہوئے سیب نابت ہو تو جماعت چکھریں دا تو میدو مپون سنگ جماعت چل کے درا ادو نبھو تورنو حکمت کے ساتھ بھاؤ تہ لگا ماگی تھوئی نہ پام لگا ای مسی توبن پھگنی یار ایچا چل گئے مسان ہراؤ ہراؤ تھوکن لو تو اسی حکمت نہیں دوستو حضرت مولانا شیخ الہند رحمۃ اللہ علیہ اچھا کابیر سنگھ منگ دے اما ہمیں سکیامنا چلی سنی پوری دنیا مہاگنا مپون سی چپن ننگائی تبو ہم لئی کریم ہے نوم ریل گاڑی دا سفر تو متم دا حضرت کا تھانگنا جنٹل میلم بھامے مسلمان جنٹل میلم مائی پائجامہ دو پورا کھمی تھم نصیحت پا چروب بیری تھک پا بہرحال شریعت کی وہ نتائن تھبک میام مانگون دا اورے حضرت چمین نبسیدہ تو حضرت نہ خالی ماسی این حیرم دب تارا دی مادی کھنگ دب دی کھمی تھم بورم بسوی آئی حیرم درگ دے ایسو گناہ گار اورنی حدیث تن ابو اکن بسی کی وارننگ سے لائی کہ کھمی تھم نہ لونگی نتر پائجامہ سے لیمی دو مائی مکھونگ تے سوئی دن دوجہ کی مئی دا چاکھن گنی اب سے لائی ادو کی واکھل دو کھل لگا حضرت نام مانگون دا ہائی روڑے خان صاحب ننگی پائجامہ سے کھمی تھم سے ماسی حرام نیتو گنے ہائی روڑے کتنگ مفہم متم چاہو درے میدو کی تھاک تو گا شان با حکمت کی دعوت ادو ایہو درے تو مان کری اگر نتو لے برو ای پائجامہ چون جب نہیں تمہیں کیا ہو گیا تمہیں کیا مطلب ہے تم اپنا کام کرو ہے تو رنگلی پاسی شاو رنگا کریم تو پائجامہ چی گھر پہ واسو لے کھدرے وادو اکن واحد دو خریب نتو لے برائی خریب حضرت شیخ الہند رحمۃ اللہ علیہ امن نمائی ترے پنچی چو پنوائی رم دے مید مسک کھنگ درمینا مانگون دا مکھاتا نا اونگ دبا کوکتوک چامتوک نمبر سو لے کھدرے توبہ تیلو ہے توبہ توحائی دب سو حیفم کھنگ درے مید کھنگ درمینا زمان حرم آخر عمر فوق دا مادو کی توک تو گئی پنچی چپا ای میں چاک چاکتن لئی اللہ یہ مناکتا ای قریب اکھم پیروک دگے کھنگ دے ای ام کی زہر میں کریم رم دگی حاندی پائجامہ کھمی تھم بدو گناہ گار تو ارم بنے اے نمائی کھمی تھم بدو حرام نہیں اللہ کی نبی نے تھینی ہے کہتے تھو لے برو ننگ درکار ہوتے ہیں حرک چھپسی سی کی وحی سے نما کفر کی تھا کہ اخرے تو این تبلیغ توبی وحی حیہو تب نمرا مرگا بیچارہ گناہ گار تو ارم بدو این کفر کی تھا کہ ہن گھرے اے اللہ امنت قریب اکھم پیگ دے اپن سے جو مچا کوئی کھے دوستو بہت حکمت کی ضرورت نہیں بہت پیار محبت کے ساتھ ہمدردی کے ساتھ اے کوئی دعوت پی دب سو یادے اور می دبو ہراؤ ہراؤ دین کی تھبک سے پامہن نبگی حکمت کوک تو سے کچھ چیزیں بدرکار ہوئے حضرت مولانا عبد الجبار صاحب پندرے میں گیا ہو رہی بھی دھو کی با ہاں یم لڑک ہے مینے حضرت مولانا رحیم الدین ہم امنگ چاکس بھی دھو بان گی ما انگوان دی اہن نے بہت کی سینئر نے کرشن مولانا عبد الجبار سینا مولانا عبد الجبار سی منیپوری علماء سنگ ام لڑک ہے مینے ماشاءاللہ فتوہ جباریہ علی احتیاط زہریہ انا دارکم سمان مچام بیرم مائی دارک تو حضرت مولانا عبداللہ لکھنوی رحمۃ اللہ علیہ کی فور وات یوری سبحان اللہ جو مشہور عالم نے مولانا عبداللہ لکھنوی سے دارک چاہم لم ایرم بنی پانے بہرحال ماں کی فور وات کے یاو ویسی ہم تھاکت نہیں آئے تو آئی با مولانا عبدالجبار سی شامی ایبا مشہور و ایبا لارک ادھر فوق نوٹ ایرم امین ہے متانگ دے مسئلہ چمم نبا کہیں کہیں دے یاو بسی حتی کی مارا نوٹ چھو ایرم بنے بہرحال ادو مکتی پھنگ درے لارک تو حضی کی فاتوہ جباریہ علی احتیاط زہریہ سے مسے مدی اپک پر رسالہ مچام ہوئینا نہیں پھنگا کا مدوی دو تھوان کر گیا سے
ایئرپورٹ کے مولانا حنوب امنا مانگون جو کاپی اب مخ لے رہا اب ملب ادو حضرت مولانا ادریس صاحب نیلونگی دارالعلوم محتیمان ارم بسی ماگی MI پریشن ام لے رہا ادودا پورک پا نامک تنگ مسی جیروکس توبیون ادرے کاپی ام تنگ لاہور گائی نام ادو پورک پولے ادودا فارسی نہ وہنگ توی فارسی نہ جواب پیری عربی نہ وہنگ توی عربی نہ جواب پیری اردو نہ وہنگ توی اردو نہ پیری میں لون اہم سگی وہنگ پوکھم یاوبا تاریخ مچام نے چینا سیام دے فتوا کن منگاتنے دنیا سے بہرحال ادو اپنے صلاحیت لیبا کوک وانگبا اچوب عالم نے بین حضر سے دے مولانا عبد الجبار سے تو مولانا رحیم الدین صاحب تھوبان کسی نے دیوبندی تھوا گا یامنا ماگی حیب سنگبا علم وانگ وسی اورگا نہادی ویربا جگہ جگہ ایت نفر لونبا مناظرات توبا ادو مرم ورگا مسئلہ مسائل دو اچومبدا لا کوئی مناظرات توبینا دشمن ویرمی سنگ سے اران می دسو امک تائی لالی ہائی دم نے مناظرات توبہ دیبیت توبہ سی مکتب یہ نرنگ لاؤندر تم توخب نے ام کوئی پھول دا تم انی دی منوں ام دی اران منی یہ دربہ سی مکتب اران بام دن اس الحمدللہ لمے توبہ تورے رجوع تورے ہائی بسی تا برنگ سی پھودا بنگلئی لیتم میں تو بہرحال یہ نبا لو نبا تو نبا سدا مولانا حجی جبار سے حرم میں آمد علم انہوں نے پاسا سی مولی رحم الدین سے علم دی سمندر مان پورے ادو ماں اسی نہا ہوئی تو مان یہ نبا لو نبا کھٹ نبا وہ نبا سے کا تو بجنا نے ماں علم سے نمینگون تھا ہدایت پنگن بھی ہوتا یام اکائب لاکدم نے لاکن ہے بھی یقیب لے تو نہ کوئی ای دی چاکرانی کوئی روئے حل ہو رہے نہ کوئی نمام بریک بھراؤ کو بریک فارو انشاءاللہ مانگو دی کان پھگنی بریک فاہو درے سیگی علم ماگی علم سینا میام دا برباد تانگی حرم بہرحال ہائی با مولانا عبد الجبار سیگی مسئولی پاما حاجی نصیر الدین نیرون دامگی اگر یہ اوباک تھونگ ہیک مننگ درا دیرم میں اسی دی چاہی کنترا مکی ممانگ دا ما سیکھ رہے ہائی با حاجی نصیر الدین سیدائینا حال لمان بزرگ سنگ گی سوم وری بتایا ہے مولانا عبد الجبار سی مشہور ہے ماں کی ہسٹوری سے کرا ہنگ بنے تو مان لی رہے اچھو عالم نہیں بنگو اچھو عالم تو ماں سے لڑک تم مرگا تھورک پال ورک کو کان سیدھا تو جی مرین سیدھا کھونگ لائیں تو نہ کوئی لیلوں گی می میں حل من مینم پار ہرگا نم دانگ دے رکنی دانگا سکتا آدھے تھورک نے منتا خط تھرک کھیمینا اومنی چھوڑے مرینی چھوڑے منگانی چھوڑے تو حساب پاپ دا دور دیں اسی نم دانگ رکھم تھوئے نا میں ہم سے مینم پائن چل نہیں تو بسونی بسون پور تو جی مورین کی فاؤدور پھم سے ایسے دے وہ رنگ پوری میں عالم الماء قطر سیدھا میں کھونگ نہ دسو لا اے نونگالے کو بتان سیدھا حکمت کی واری دینی دعوت این حضر سیدھے عادی ناصیر سی مطلب نہا وری مسام جسان کھائے میں مسو سے دی میں مسین پوکو مسو نے ادودا میں سم یم سان کھاک پسی تیبو سم کھاک کو حرام نہیں ادو دان صحیح دے تھانگ دے ادو کوجل لگا مسم در نہ لگا اس فزیدہ اسو دین اسنگ نے فزبنے نسم نے فزبنے نپی مچا ہے لے چھابی کر مالی دے گو سنا نام اللہ نے سیم دین پام چاو نے سیمک پنی دو ننگ نسانا سم سے نوں سیب دے نپی مال ہن بسیم تنگ دی ننگ وکھن کی تنگ کھند چمی دا پو سنا چما ہے تو ازی نصیر الدین ہے مسا مدرائی کائب دلو کھرے اے نہا وری دو سو پو دن ہے وہی دو سم کا کو حرام نہیں دی شیطان بدما سم سے کتل وہی دی تم سی بو وہی نہ دم من ہائر پسدائی کائ دنا پو ای کا اور گن ما شا تن چلے گا کگلوی شابا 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 اسو دی اب سنگ تم تھگل پی تو حکمت یعنی حاضر سے دی تو کوئی کی وحی وتا سے بہت حکمت والا اورگدم نہیں داعی سنگ کی وحی علماء سنگ کی وحی راجنیتی سنگ کی وحی راجنیتی والا کی وحی سے کتنگ تھی مطلب میں ایک فرق خبر دا کاغذ لا ادن آج اردو رہے میں ووٹ پھنگو بھائی وحی اب تک سوئم دا سو من علماء کرام کی وحی کتنگ سوئم کاندا اچوم بچام بدنے مو دراگا ماپن نگان کھم دو ادو ام پھپکھلوے مورو بیم نگان بدا وحی اب اران میں ادو ایدو خبر دھبا کنی واٹسپ تھپ کل کنی لی لکنی ادو ہائی بس ڈاؤن ٹاؤن بھی ہونا کرنے سو من دعوت کی تبلیغ کی تھوک توربیہ ساتھی میں کہنا مساگی جان مساگی مال مساگی متم پن مکت ہوگا اسوک وان ہو نریب میام سی اب تھگت ہوئے مکھوئی نہ ہو نہ بدی می کیا نمازی ہوئے کھرے ماشاءاللہ دیندار ہوئے کھرے مکوئی کھا کھرے ٹوپی اکھرے اور حرام چارم بکیا حلال کمائی تو کھرے سی ام تو تھگت ہوئے
Jamaat wala si tawre alhamdulillah kandre Jamaat wala tuna asoi bamtang tawradi yang wasi Jamaat wala ne si latin jala wala ne sin tawse tawdro adun mara mara dosto mayam gi yang pham oriba din gi dai sing ulama sing wasi yam section tai yam section batai Allah gi nabi alaihi salatu wasalam na sahi kul ga humdoi da'wat tawram da kafir sing Allah gi nabi gi wahai matang phabre Muhammad hairam basi wahai si khoi taning de yaning de mai wahai tu lali bebhar kai bam te yawram Abu Jahal do oro Abu Lahab do oro Sufyan do Abu Sufyan do oro Utba Shaiba chau chau zalim dushman do oro Allah gi nabi gi mai ke di koi asoi bo hamta bebhar kai bam tengang hite Hazrat Umar radhiyallahu ta'ala anhu jalali admi ni akan bamini ha kanasu ki bibana tihak ki matang da itang chorak paga ya rasulullah ijazat pe mangak thage ta hai mine jange uhud ta kafir ki mai kai dagi akan ba war kya tawsale asok apan yaw dringi tanja sida kafir singna musalman akam pe jam ngange ba Musalman simu Allah ki nabi na amat khumgano akam pe ngam khumhande mogoina ol hubul gi joy ho lai fulana lai fulam hoi lai tin maming lawraga dugi joy ho kar law khota lan horum dai jago anda musalman su lawning e moi gi ol hubul hari lai tin me am du maming palla akam pe ngang ning balla gi no khabar da sai run balun anda kafir amna Hazrat Hamza radhiyallahu ta'ala anhu da akam pe run ngange oi nupi gi sunat tau bagi macha nupi gi napit ki macha ni panang kari oi danno suman Hazrat Hamza da chairangpa Hazrat Hamza radhiyallahu ta'ala anhu gi mama si matam duda arab ki mi sing nupi su khatana torum leba pi macha sing se laina kya de su ngak thokpa ka na kya haidana oi ke barhal shariat su madu lai gidre barhal mustahab ni su kana ton koi jaruri dinatre adugi thamuk tawram nupi ni nupi singi sunnat taw Hamza gi mama si aduna akam pe ngang moina napit nupi gi macha nana kari waidan usman Hamza bu karan ngang posida Hazrat Hamza su shawning akam pe ngang barhal Hazrat Hamza ne break far to Umar radhiyallahu ta'ala anhu na oi kafir sin hoi ge ol hubul dugi kari do saram ga do chupacho pesam ga chupacho jumana moi ge akam pe lon ngang e aduna Allah gi nabi fauran thinge Umar adu haigno yong halange mohoi lai du akam pe hai rasu matik jaraba kaisu le te pole lai du aduna sayyid hawda Allah gi nabi Umar sayruno makoi gi manaro akam pe ngangro to astu ai hajen ngi di hak werga soi khoi gi dawat si ai khoi de chairak pudai khoi makoi de onkat de chairiyat dosto और ai khoi ki da'awat ki wahai wata da akam pet sijan lam yadi kana gum ijat chokwa ngang be de dosto yabi re alhamdulillah yabi tre alhamdulillah khoi tashkil do yare fare yad re fare pau yohan bandu adu khakai khoi zimman wama alaina illa al balagul mubin Allah ki nabi sing phau hairam mabne dawat pi ra yabi rak tre kare hai wama alaina illa al balagul mubin ai khoi ki thabuk karib ta tai nate khoi sup nagi yohan bado phong na Allah ki wa yohan badu khaktani haraga nabi sing halakhi o sabar tawkhe andun inshallah ai khoi sabar ki sath hikmat ke sath thabuk tawgadam ni dosto yamna picture non jaba wahai sijan ngadam ni waj na se to matam da su akan ba chaiba thangbi mong da bayan tawbsi asar oi dabani taning dam yamna kana darman jairi seman kam hen dosman khan ma helak phune adi mata them jabagi mong da nungsi bai cha simu them madu karing thokon tawhan ningba madu targa magi kana gadam adu man ai khoi public pu miyam bu them batai hikmat ke sath mohabbat ke sath और कना गुमम की बुराई तवरुनो दावन पी बचत पदा खचु खन रुनु अतोपा कना गुमम बुसु इज्जत डाउन ओइबा सोपवा हाइरुनो बिचना हजरा से आई की वही दु खक्ते यहलम से अल्लाह की हुक्म नी रसूल की हुक्म नी अल्लाह ने सी पामी रसूल ने सी पामी सी तोमी नसी हाइबनी सिदा सुम तौसाइ सुमाइन तौदना अथोट प वही वतन हाइब तरदी इंशाअल्लाह तारि मिदुगी थमोइदो मदुदा अल्लाह पंगना पोतो चंगहन गने हाँ थमोई दगी थमोई दा नकल तौगने जीरोक्स था बदु महिने अइना थमोई सेंगना नुंगसीना वासी हाइब तरदी अइगी थमोई दा लैरिबा अइना ओहेनिंग पोसे अइना दु ओहेम ngमनते
adu Allah pagna ama wa tari ba igi sathi ai maruk to magi thamoi da xerox oihengani aina pamidu kari no se ma bu khan thabagi pangal pirakani ma amal tawninga kane Allah Allah tuna dosto ai khoi gunagar ng hektani kamjor ng hektani asoi bana thalam ng hektani adu achau ba thabuk ni khoi gi thabuk sidi itik ipa chadam thabuk ne ko adu taw da su yad aduna ai khoi hikmat ke sath muhabbat ke sath fazana thabuk tawgadabani mi yamna ngangmaga mi yamna ngamga ani sida khetnari si chap manaba wahida chap manaba thabukta amagin wa taning amna taning de dosto si karai to no khet abom de ramune ikhlas ta khetnari bra wahi wata ta khetnari bra kaino mo ramune chap manaba wahi amna harang tariba amna harang na taning de si to ai isa isa si mina ai gi wa taning ba mi saksi ohen gadabne ai gi lamjat su phaja batai wahi su phaja batai amal su phaja batai aur ummat ki damakta ai duwa su tawbate adui matung dak ai su khangde haite ya Allah mafam siga matam siga chana ba nahang na su yabi ga daba ai ngon da su miyam da su kana ga daba adu ma wahi wata du ai gi chindai thokan biu aran ba wahi wata henjan ba wahi wata thokan bi ga nu hai ba duwa si tawraga ai khoi pik cha non jana wafam du thamabadi inshallah ai khoi gi wahi du da Allah pan kari hengani asar ko hengani si parmani dosto mahai amaru thabugum ne Hau maru hunba hawai maru hunbasi hunbadu khakta ne thamuk chai khoi gi nadro hawan basi kana gi no Allah gi ai khoi ne phau maru om ta hawai marum thawan ba ngam de thokte hun khare hawal la pasa Allah thamuk suman ai khoi ne wa hai khare thamoi si labuk ne miyam gi thamoi sida ai na maru hulle ai na wa hai khare da'wat ki tabligh ki din gi iman gi wa hai khare to ai na hai khare wa ji mayam gi thamoi da hawan ge ai di yahan ge natraga یہ حال ویسے کناگی اللہ کے بعد تو جتنا ای تھموئی دے اخلاص لیری مکھائی ای ٹوٹے پھوٹے نگاں بائی چم چم نگاں بمی ترسو ای واحد اللہ پاک نے اثر دیکھیں گے دوستو اللہ نے کوئی بدگما مستجاب دعوات اور ایک نیبت دعا خود انشاء اللہ نے قبول طبیبہ اور ایک ہائی بخود مقصود میام نے قبول طبیبہ تم مسک وہن بھی سنو دوستو خوشخبری نہیں ایمان والا سنگی دمکتا ایک توی تھبک خود اینی اموئی سنو اموئی سائن اہان بھائی ذکی بدمائنا ایکوئی تھبک سے اللہ نے پامہ تھبک وربا نبی کی طریقہ دا وربا اخلاص دا ورب دی ایکوئی ہر حالت کامیاب نہیں دوستو ہر حالت ادن حدیث حمد لائی اللہ کی نبی نحبی رمی کہ مومن کی دمکتا انگک پنی مکھوئی دا عواب تارسو عواب متمدہ مکھوئی صبر توی ادن مکھوئی عواب دو عبادت ہوئی ننگائی بھی متمدہ سو شکر ادا توی ادن مکھوئی شکر ادن مرم ورگا مکھوئی ننگائی بھی حالت سو عبادت ہوئی تو مومن کی حالت خود ایک مقصد افبتنے وہاں رسو صبر طور افبا ننگائی رسو شکر طور افبا تو انشاءاللہ کوئی دگمبا اللہ والا وہن بھی سنو ادونا دوستو اللہ رب العالمین نا کوئی بتھبک اسی پھنگھلنی سے کوئی لائبک فبنی دعوت کا مری لینرم دب ترا دے کوئی جنٹل میل ویدنا تم لے رمبے آئے می میاما ہوجی کھوجی کوئی دا ٹوپی اوپی با کوئی لانگ کھانگے کھاک دنا ہانے کو تم لے رمبس بھی آئے ماجی تا چنگم دب میاما ماجی چنگر اسے چنگم دا تم لے رمبس بھی آئے سیکی تھبک سے کوئی گا اللہ پاک مری لینہن لمدب تارگدی تو برحال لائبک فبنی اللہ نے تھبک ہمیں کوئی دا پھنگلی سے عوام امید اوہ ہمیں توبیہ تھبک ادونا تھبک سے انشاءاللہ سیفاو گی نہیں سیفاو توگی ہمیں کوئی نیت توسیب گا تو اللہ رب العالمین وزیک سورہ بقرہ کی دوستو آیات میں انہیں سونجا خریدو مادو دا خوش خبری پیری ہراؤ پاؤ پیری ہراؤ پاؤ جیل سے تارگا تھبک سے تولنگ بنی عیسیٰ کی مگل عیسیٰ نہنگل ہننگ بنی تو کری خوش خبری پیری وبشر الذین آمنوا وعملوا الصالحات سیکی ممانگ دا کافر پمسینگ سینگبا اور منافق پمسینگ سینگبا گروپ انیمہ کی حالات بیان تو خریب اللہ پاکنا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین سیدھا ہورگا هم المفلحون بھاؤ جدا ایمان والا سنگی حالت بیان تو خرے متقی ویبا ایمان والا افبا ایمان والا سنگو نماز سون با اور غیب تا ایمان چھو پرکوا زکاة چھو پیبا خیرات چھو توبہ آخرت پوچھو تھاج بہمان متقی کا نانو سے بیان تو خرے متھنگ دا منافق سنگی بیان تو خرے ومن الناس من یقول آمن باللہ دیکھو مرکتا گئی ورے کافر سنگ بیان تو خرے ان الذین کفروا سواء علیہم اانذرتم ام لم تنذرہم لا یؤمنون کہ تھنگئی مک سنگا دم کافر سنگ
دین بو اللہ بو انکار تور کانگو سنگدو مکھوئی کی دمکتے جب مانے لنا مکھوئی دا کی حلبسو کی ہندرسو محی کریم تا ہدایتا چم دلارو مکھوئی کی دمکتے اچھو عذاب تیار تون تھم کرن ہائی کرن تو ایمان والا کی دمکتنا هم المفلحون محی سنگ مائی پاک لبنی ہیں ہراو پاو پیرے متھنگ دا کافر اسنگ بسنگ دو کی دمکتے اچھو عذاب تیار تون تھم ہائی کرے متھنگ دا منافق سنگی اہم سب گروپ انسان سنگی منافق مسلمان سنگ مناکتا لے ایکوئی مسلمانین ہے ہائی با متم امنین ماسک سون با کافر سنگ مناکتا چلے انا معاکم ایکوئی دین اکوئی لوئی نری سنی مسلمان سنگ دا ایکوئی نا ہائی روپ دی توسن نبنی کرائیں تو سمائنہ توبہ کانگبو منافق مکھوئی کسو حالات بیان تو کریں مکھوئی کسو اکن با عذاب نہیں ہے بسی مکھا تابدہ اللہ پانا اسائی کی احان با نمبر 1 دے لکھب ایمان والا سے سیگی وافم دا مک ہندن پورا گا اللہ پانا کر ہے وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ کہ ہراو پاو پیو ادونگا میوئی سنگ جو کہنو بھی ایمان پورا گا پھو عمل تورو رگا پنچی لے لکام سنگ دو مکھوئی کی دمکتا کری تھورانگ تو اللہ تھم گھر وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ کہ ایمان پورا گا افو عمل تورو کام دو ہراو پاو پیرو مدی مکھوئی کی دمکتا اللہ پاک نے جنت تیار تو تھم کریں جنت کی حیکول لیکون سنگ پورا دلال سنگ تیار تو تھم کریں ہاری با جنت تو کی منونگ دا تجری من تحتی الانہار توریل سنگ چیلی فجر با او بھائی جنت کی توریل سے کوئی نہ کوئی سکمت توریل نہ تیتا ہاں توریل کی پھیبان انیسی یاقوت کی مرجان کی تانگ ربا ڈائمنڈ کی وگی دوری میں مکھا کسی لیکوم نتے لیبان نے دوستو مشکنی امبر نے ادوگم با توریل سنگ مادر چیلی بھی سنگ دو جنت منو چیلی سی سنگوم کی توریل کوہی کی توریل سل سبیل کی توریل سمہن دوستو مکھل کی جنتی تونگان با مائی میں تھاکتی مطلب مکھو نے تھکت با فدق ربا لوک ربا اسنگ امک تھاکی بدا مدوی مہاو سی کاؤبنگا مروی دبا ادو توریل ہنگ چیلی میں تجری من تحتی الانہار خالدین فیہا مدودہ مکھوئی برابر لیرانی جنتی سنگی چنگ رگا امک ہنالانا تان دھور اروی دوستو اور مکھوئی کی دمکتا کری لیکنی ازواج مطہراتن کہ مکھوئی کی دمکتا پمسنگ سنگ لبی نوپی سنگ اللہ نے پیرانی نکاح توگرین پھمددا پمسنگ سنگ دوستو لمچت اخلاق سو سنگ با مموت متائی سو تئی دربا منا کونگدان ngasi di لاک فجربی نوپی ابتارسو منا توندے انگو مموت تیرم گنی کوئی کسما اور منا کونگدے انگو وطلم گنی مبوک تورو امانگ اسوئی لرم گنی سو منا اموت پنا تھالی میں دنیا ہیروئن ہیرو جاترا اور دنیا اور می خودی مکسی امو امانگو میام امنا تھن بنے امانگ بگی مپائی سمم دے خوش سے مپاندہ اللہ پانگنا سون سے کپچل لگا وہ ہندبی واری نے سون سے کتنگ شوق پتم تھو گئی پوسی کرنے ای نے امانگ نترو پیشاب تھو گئی کہ امانگ بنے پاخانہ تھو گئی امانگ بنے تو امانگ میام ایکوئی منوں گے دا اللہ نے لہل لگا ادودا سون سے کپچل لگا امانگ میں تھوکن لگتا بدا ایکوئی نا ایکوئی سی ای نے چت واری نے اسینگ بدے ایکوئی سی پیشاب پاخانہ کی مپئی تھی یوں کی مپئی نے تو بہرحال جنت کی می سنگ دی پیشاب پاخانہ چھو توروئی لوگ تین چھو توروئی میا چھو برس تو بگی میسواک تو بھی درکار ہو رہے ادم لنگدن لگنی فضدن لگنی کاری گما میل کچیل اموت اکام چلے رو سمہن پم سینگ بنی پاس ہوئے گنی ادونی اللہ پاکنا ازواج مطہرہ نوپی سنگ دی پم سینگ بھی اور سینگ بھائی ارتھا من دوستو اسی دنیا کی نوپی دی سینگ دم یام میں ہوئے دم جد اخلاق تا سوئی با فیجے چکچا تا سوئی با اتو پنہا نوپی نہاگ اتو پنی پان نہاگ وکھل لے مری لئی نبا سی لونا اسوئی با مانگو کھنگتنے بدکاری جناکاری تو بسی نترسو ادھر کل حیز نفاسونی سی امانگ بسی برابر تھا گھدنگ لائی ادو ہاری با جنت کی نوپی سنگ دی ادو امانگ بسی امبو لے رو حیز نفاس لے روئی مساگی منونگی سوما پان امور پمتے لے رو پم سینگ بھی نوپی ویکھر دے لا یطمسہن انسن قبلہم لا جان کہ جنتی نپا سنگ نا مکھوئی بو نکاح توگا دوری پھنگنے دوری سیگی ممانگ دا مکھوئی بو کنا گمبا جنات اما پھونا انسان اما پھونا مکھوئی بو سوک پھو بسوک تری با خودو نا پھو سوک تری پم سینگ بھی نے اور مکھوئی قیام پھجگنی کانہن الیاقوت والمرجان جنت کی نوپی سنگ سے دوستو یاقوت امسنگ مرجان نے سی دنیا دا پھنگی بار ڈائمنڈ میام سنگ من خواہدی اتانگ بنے انی سے سی دنیا کی پرمانو نہائی بھی وانی جنت کی ڈائمنڈ نہیں جنت کی یاقوت نہیں قیام پھجرم گنی قیام نگم گنی دوستو اسی دنیا دا اسیم با ڈائمنڈ سی
Macam kakta matum macam ta thamba masjid si pura mai muthatlak su mai mangan dar pumlang langane ha ko he nur karai dana ha Shahjahan gi matam dai khoi sidagi Tripura gi pangan na khundari ba manik bhandara sidai ne phangri ba ko he nur si takh tawu sa khri si angrez kam minam khoi pu khri se asi gi si bhai jin mayam na koi mon mondarang purak bada Hanubam na thiyang ro din lin mayam sina amna mak am dagi amna mundar si kari bola mana mun yang pumlang lang posak nung amne diamond amne masih di yai du urmal masih khalaga karma masih law dagi silman lin ni do muqabala tawnur siam desiya kadra kimne to masih upambi mathak ka khale enge sum enge lin mayam ururu le janda la upam sim makhada mundari tamada yai sina mundari se to mana polang bai be mini madi sajik phanba kumak pura kanu daw mine Polang du mai sajik hamnam gyana ma lagtana mana mathak tai sumeng lin se lin mayam se mundaraga diamond si mayai thek ta dan leiba tanja sida hek ta mana polang up thrak bane mathak de to polang du upchan khide moi mayam si hek ta mamai se toro ola kal laga mai magi khud kushi ta thawai thanam yaw lin mayam si mathai chak na khidara si nam yawe lin mayam adu mai toraga koi na leidara ma ma su kum thrak pasu yadaba chiak kadran ki ba amai thang lin ma khai sibyam ko si khare upai lik tadana moina polang di thangkat pan ngam damina chanda khram kan hanu busina puraga du gi diamond du adu man phangi ma history si adu matung na Shahjahan ning thau da pau si yoraga mana pi bya ba matam di lupa paisa mayam pi ra hanu dir man laukhina du aina hajani dunya gi diamond bhaba suman asungam na langba sangan tang oi khre to jannat ki diamond aduna dosto jannat ki turiyan du gi mapan oriba और मुश्क अंबर दुना मखागी लेबाग ओरिबा कयाम मनम नुक्सिरमगनी कयाम फजरमगनी दोस्तों अदुगी जन्नत की अदुगी तुरियन सिंग चेली मफम अदुदनी दोस्तों जन्नती सन लेरुगदरबा ईमान वाला अमल वाला लेरुगदरसी तो इखोई ईमान वाला सुनी अमल वाला सुनी अल्लाह ने हर तो फंगन भी ओसनोबा तो इखोई द अल्लाह ने पीर ईमान सी मांग खिदनमा अमल से हेंगतना पोट अनि सिने इखोई तौगदब थौसे ईमान सी हेंगत पसु लई हन थबसु लई अल ईमानु यजीद व यनकुस हाँ ईमान से हेंगत पसु नाय हन थबसु नाय हेंगत ली करम कांदा ईमान हेंगत नबगी वा तारबा मेहनत तौरबा अलमा सिंह बयान तारबा दीन की लारिक पारबा मस्जिद चंगबा मदरसा चंगबा हज तौरबा उमरा तौरबा हाँ अल्लाह की लंबी दथोगा कब लाउरबा करी हेंगली ईमान हेंगले बाजार चलो मार्केट चलो देखते कि सिनेमा एंगो टीवी एंगो और मोबाइल के अरान वही प्रोग्राम एंगो करी और कनी ईमान हाँ यौ थकरनी देखा ताखरने बा डॉक्टर सिना अखोगी BP चेक तौनबगी गाड़ी कबनो हाँ थर्मोमीटर दुने मादु पेट नमीद नोक्सन हालीदना नोक्सन हाले सोमद खुदांगदना पुंजंगरे सोम पेट भी काखलपने मा योखली सोमद नोक्सित खिजि थादुइमे थादुक तब तब सोम हंधरकपसिना मागी मिहुंदर चोंगबसि माय मना कोंग फावरे डॉक्टर से तो आहान बै चोंग फावरिसिना वांग बै मकुम सोम तम तम था थरकपसिना अमका मखोन अमक तारोय मिहुन मखोनसे अदुना अरोयबने मागी अदुनि अप डाउन एसि मखोगी तो बरहाल नोक्सित थादोकपुगुमने ईमान की माहौल दगी थापतो गई खोना सिनेमा दरमा येंबा बाजार मार्केट चटपा टूरिस्ट वना लम कोइब चटपा असमय तौदना मोबाइल या रान वही प्रोग्राम येंबा पॉलिटिक्स वाला सिंगी वारी ताबा राजनीति याउबा भोट खोंबा चटपा सिने करे दवे नोक्सित थादो को ईमान की नोक्सित थादो सा चन बेंक ता धरकन नमाज छोनिंगरोय जिकर सु तौनिंगरोय जमा सु चनिंगरोय मथंग मथंग नान थोखिदना आई इबादत आ लेखा ताखरे तो इबादत हंधरक हुई कनो ईमान हंधरक पने इबादत हेंगत पसी ईमान हेंगपने तो बहरहाल ईमान हेंगत नबगी थबुक तौरी भाव ईमान हेंगली थादोक मतमना मसा मथनतना हाँ ईमान से डाउन होए तो इंशाल्लाह ईमान डाउन ओहेंदर में बल्कि हेंगत नबगी कोई मेहनत होता है हाँ अदुना भाई दोस्तों खुशखबरी अल्लाह ने पीरे मफहम कहा था मुत्तकी सिंगी खुशखबरी अमल वाला सिंगी खुशखबरी ईमान वाला ये खुशखबरी दाई सिंगी खुशखबरी उलमा सिंगी हाजी सिंगी सदका खैरात तौब सिंगी अफब तौब सिंगी तोंगान तोंगान बा खुशखबरी हराव पौजेल पीर अल्लाह पाना इखोई मखल खुदिंग मकी हराव पौजेल से फंगन भी ओसनो हजरत अबू बकर सिद्दीक रज़ियल्लाहु ताला अन्हु क़यामत की निमित्ता जन्नत की थोंग खुदिंग मन कौसिन गने जन्नत की थोंग निपान ने
تو تھونگ خودی من ابو بکر بو سوم دا لاکپیو سوم دا لاکپیو انگون دا چنگیو ہائی دوری سبحان اللہ سی کرائی دونو ابو بکر نا مکھل خودی مکی عبادتو پھل وینا توخیم دو ادونا مرم مرگا ابو بکر سی چرن کی تونگین خودی من کوشن گنی اللہ پانا ایک کوئی بسو ادوم با بندہ اوہن بھی سنو ایک کوئی لائن بکا کی تھبک توری مدرسہ والانا مدرسہ کی توری سینا پمنوی لوری نا ای کھلوی دم نے دعوت کی ساتھی نا ای دعوت کی گھر توری سینا پمنوی لوری کھلوی دم نے بلکہ دین کی تھبک خودی مکسائی کی تھبک نہیں کھن گدم نے انگم خودی مک ای متینگ تو گدم نے لوئی نمک اینا پھول وینا چین بدی غم دے امدنی ہین چیلی ادو اتئی دوسو ای کی تھبک نی دین کی تھبک نی اللہ سیسو افو ہین بیو سیسو افو ہین بیو ہائدن دعا سو تو گدمی متینگ سو تو گدمی انگم ممنگ دکو تو انشاءاللہ مدرسہ والا سو دعوت کی تھبک تا جان مال قربان توسی دعوت کی ساتھی جن سو مدرسہ والا سنگ مکتب والا سنگ نا توری عوام تھبک نی سی اسی سو متینگ پانگ بیو انشاءاللہ ہاں ادونا خانقاہ کی تھبک سو دین کی تھبک نہیں جمعیت علماء نے توری سو دین کی تھبک نہیں انجمن سنگ نے توری سی نشا والا پھاب پن بتا دو اگر یہ تھنگ بخوت میں توری سی جماعت والا ایک توبیا دبئی ہوئی غم تھبک نے کو تو موہن توری چوب تھبک نے نہیں انل منکر گناہ دے تھنگ میں تھبک نے موہن توری سی اہنگ تم دم کوئی جمعیت علماء کم بنا انجمن کم اسی سو ایک سپورٹ تو گدم نے بھائی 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 چمنا توبی چمنا اللہ نہ بھوک جرمائی پان سن ایک تھبک نہیں توبی ہاں تو سمنا لوئی دمک سی پن چل لگے تھبک تو منب تائی دین کی تھبک سے ادونا تھبک سو مپنگ بانی ایکوئی مچین سو لوئنا نونسینب غمگنے لوئنا دوستو اینا ہائجرنبا ہوزیک متم خرا ایکوئی حالات اما لیروبدگی اللہ کی لمبی دا جماعت کی شکل دا چٹ پتھوک پنگی تھبک سی لیپتا لیروے الحمدللہ ممانگی جمعہ انہوں کی ممانگ دگی میام کی مشورہ دگی ہمنی کی جماعت سیمگا چٹ پہو رسی یہ دن الحمدللہ جماعت میامم چل رہے چل لوبا جماعت سنگونا سو نقط وینا ساتھی میام مائی مگی چل پھم دری پورا گا تھبک توہن کریں ہوزیک مکھاتانا انشاءاللہ چلا کی سو جماعت ایک تھوک پا یارے ہوزیک مشورہ سو توردم انشاءاللہ مپاندنا تبا منی پور منونگ دا ہوزیک چلا کی جماعت ایک تھوک پا یارے ادونا سیگی سو ایک عیسا عیسا کی اوینا سو تیار ہوئی بیو اور عیسا عیسا کی محلہ دے کی اوینا سو انگم با مونگ دا ایک محنت تورگا جماعت سی سیم سیمگا می منگا ترکی ترین پانگی چلا کی جماعت سے ماسی تھوک نبا ایک محنت ام تورو سے ادوگا لوئن بھائی بزرگ دوستو ایکوئی خودنگ مکسی داعینی دین کی اور دین کی تھبک خودنگ مکی ادو ابتار دی ایکوئی دا لائیگے تب صفات سنگ دو ایگن سنگ دو مدو یاخن بتائیں ہاں اور خودنگ مکی ممل مگن سے ممل ہنگل اسی مگن دودائن مگن درائن بلب اسی کی مگن غان بسینی غان کے دم بلب اسی غان بیدر دی کھونگ باندی اخرانی پھر اسی مگن نونگ پی بسینی اونگ بسینی اسی مگن یاو درب دی اسی جو آدھا یاو خرانی یوں دو خرانی کلو دے اولگا تو سمائنا پوٹ خودی مکی مگن ممل مانگو دے یاوری بس صفات رہنے تو مومن ایک ہوگی صفات ہی کریں دوستو اللہ رب العالمین سورہ فرقان دا بیان تو میری ایمان والا کی گن وعباد الرحمن الذین یمشون علی الارض حونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا ادھنگ بھائی عباد الرحمن رحمان کی بندہ آئی اللہ نے ہم لوگ سیب بندہ بندہ سی مکھل انی نے ہم شیطان کی بندہ ہم وہی پام میں چل ہوئی دو شیطان کے پام بسی مسجد پنسی لے لے تو شیطان کی بندہ رحمان کی بندہ ایسی خاص ہونے کا نابنو کہ اللہ نے ہم لوگ سیب بندہ ایدی اللہ کی پام بدا پنسی لے لے میدنے ادھو کی صفت مگی مگن کری وگی دگے منگون دا کرم با خودم پاندم لے گے دگے حبیت اللہ تکبیری یمشون علی الارض حونا مکھوی سنگو زمین بتگے چلی کرم ہے نا لکتھا نوندھرگا تب نہ انگنا ہاں تب نہ انگنا چٹپا لکتھا نوندھرگا چٹپا پکچا نوندھرگا چٹپا سے مسیح رحمان کی بندہ اب بندہ وہ بھی خودم نے خط نبا حور دبا کنا دسو پھو نبا پام دبا مین حور اب سو وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ مین منگون دا حورے خط نبا چاہی نبا وقت می سنگنا پنگ می سنگنا منگون دا کریم کتھائی نبا ورو منگون دا کوئی لائن دا خط نبا حورے تو خط نہ روپے میں ہوتا ہمارا کاری تبھی السلام علیکم حرم مگن لئی توک تنم چکیے پھون رم دے خط رم دے سیمائی انی صبح مگن نے اللہ نے نصیبہ بندہ رحمان کی مدہ ایسے سی انی صبح مگن نے دوستو لمبی دا سوروک دا کہیں دا سی پھون رم بچے نبسی تونگ دو ای بمین ہنجن میں آدین ہیک تا وہاں مہائی رکھا کا کھوم نبا مین کھوبان یا تھاب دینے کن تھی لمن نبسی مسیح دو نتے اپا مگن نتے ادونا دوستو ایکھوئی سو ہاری بس صفت سی اساد اللہ ہنبا کی دمکتا کنا کسو خط نبا چاہی نبسی پام موئی سے
مینا کھٹنا بہورے مینا انگوندا کامپین گانگے بھائی السلام علیکم کامپین گام بسو توحیدے کھٹنا بسو اللہ نے پام دے انی مکسی پام دے تو چلے السلام علیکم مینا ایبو مکی تھینے ہائی سنو تھونا لیتا مینا ہائی سنو کون کھتن پھون درنو خدا منی سورے کو چٹ پتن کرمائن چٹ پا اور کھٹنا چاہیے بہور کمائن تو پولا منی رہے اور مخات آپ دا اہین کرمائن لین گنی والذین یبیتون لربہم سجدا وقیاما سبحان اللہ سی اللہ نا یا رب نصیر بندہ دوی خدم لے کہ مکھوئی سنگھ دو یبیتون اہنگ لے لی مکھوئی دو سجدا وقیاما سجدہ کی حالتا قیام کی حالتا اللہ اکبر ایک کوئی نماز آئینہ تم نتنم لے لیسی تو اہنگ کی سرک کھر دی دوستو قیام کی حالتا سجدہ کی حالتا ہے تہجد کی حالتا مطلب کتور سو ایک لیں گے تمہیں انشاءاللہ رکعت انی تورسو ترک تورسو انشاءاللہ ایک خودی منگانا دے گی اللہ نمازی چھو یہن برے مطلب منگا گی تو تہجد والا چھو انہوں نے رسیم انشاءاللہ مرم دی تہجد والا وہ بسی رحمان کی خاص بندہ اسپیشل وہ اللہ نقصیر بسنگ دی منوں دے گی امن تہجد والا وہ بسی تو سی خودم امن سمائن مخات آنا اللہ پاکنا متنگ مال خرچ تویہ دنگا اللہ نے عرب بندہ چھویں دی زنا تو دے میہاتے سینہ چنگا متنگ صفات چنگا تھا تھویری تو آئی لی با فجبا گن چنگ سے کوئی دسو لیہن با فکر توسی محنت توسی تی تارا چھرے کن چھرے دعوت تبلیغ تا لیکن آئی حجبو تحجد غم دری اشراق غم دری صبح سامی تسبیح سے گن لیتے ادھر تر بھائی ایوان ہنگل ابراہیم ہنتھری تو انشاءاللہ ہنگل نبی محنت نسی دی اب با گن خودی میں ہنگل ہن بگی لوئے نا دوستو ای کوئی سیرہ دمی کوئی روئے سیرہ کا عمل خودی مکلوئی لیب کھرنی ایک نگشان ترکیب کا عمل خودی مکلوئی کھرنی نگشان تر تریپودی خدای بندہ اللہ نگشان تر تسو اللہ سولم بیاوی ایک سون تم سیب میں مرائے بکھم کو لیکن تھوا ہگلان کھیم گا اللہ نبکتنگ حیب سنگا مروئے نیکی یہ متنگ وابدو تانگا مروئے تو سیرہ متمدہ عمل پرم لیب کھرنی لیب بوئی دبسے عمل مکھل اہم نی ادوی منوں گا امنا دوستو افبا اولاد تھرمبا ادونا افبا اولاد ایکونے تھمم تردی افبا اچھا اسو اولادونا ما نماز ولو گنی حج تو گنی زکات بھی گنی صدقہ تو گنی افبا تھبک تو لے گنی اور مانا توریب افبا تھبک کودنگ بنگ تو دا مپا آئے گی مما آئے گی ثواب تم برابر اسپیشل پھنگنی مرمد آئین تھارمبو وحی نے آئے گی چاہ سے آئین تھارمبو وحی نہیں وحی دری پالک وحی نو ورسو آوات حبی ورسو کنان بھنگی مپودنا ادو مانا عشاء سے آئی وہی نے این تھارم نے افبو اہن گرا فتبہ بدماس وہن گرا اسکول کالج خط تھار گا نماز روزہ تمبیر رمدرے بے نمازی وہلم گرا آئی گی خوشی تو این افبو این بہن رمے وہن بہن رمے اللہ نے وہن بیر عشاء نمازی دیندار اورے ادو ابتر ادو مان تو عمل خودی مکے ثواب سے گوندہ صدقہ جاریہ ون اللہ انی دو مان سیدر پھو متھنگ دا آئی گی عشاء دون لا گئی قبر دعا تونی نماز تنگ دعا تونی رب غفر لی ولی والدیہ ہاں سبحان اللہ رب ارحمہما کما ربیانی صغیرہ سولکن چادن ای دمک اے اللہ یہ پائی مادت ہو جال توبیو جس طرح نگنا ای گی این پیئنگے دا نقصینا چانبین اپائی مادنا یو پی رکھب دو ادوم حین پروردگار نگنا ای پائی مادو نقصی بیو چانبین مچائی کھوئنا اپائی ماگی دعا تودن لے ہو بسی مکھوئی کی دمکتا صدقہ جاریانی نوم تھاک وانکھنب جارے اویدور میں زم ابدا سمنا افو مچا سمبیرم بسیما صدقہ جارے دوم سوا پھنگ دو انی سمنا دوستو مال خیرات تورمبا میام گی تم کوئی نکان ہوں گے تھبکتا مال خرچ تورمبا ادو کی ثواب تم برا پھنگ رہیں گے ماجد سارا میں مدرسہ سارا میں قرآن شریف وقت تور میں دار کے سنم تھو میں ہاں لمبی سوروک شرم میں ادو تری ہاری تھبک سنگ ایک لیری بھو میں یام کان پھنگی بھوبا مائی ثواب سے ادوم قبر دا پارسل تم لے دور نمید کی مائی ثواب سے کٹ کنے اہم شوبنا دوستو کری علم نافع ہاں کوئی سائے سنا کان اب علم تمے ماہی تمے ادو میام دم کسو تاکوی تمبیر میں ادو تر این تمبیر میدر متنگ امک تمبی ہونی مدن کو متنگ تمبی ہونی جماعت تھوک صفات ترک تر سے گن تھا تر میام تمبی نترو تو صفات ترک چمبھا پو میم نم کا مان کا 3 دن تھوکنی 10 دن تھوکنی نفونی تھوکنی مان کا صفات ترک سی میام نے تمبی کریں ادو میام دنا صفات ترک عمل تو کریں ماں کی ثواب تمبیری ماں ثواب ہان میدو ثواب تو مان ہم کا جماعت چپدمی میام تشکیل تورمنی اور صفات ترک تمبیر منی تو ادو سنگ سے متنگ سمان قیام ہو سے ادو متنگ جاری لہو در ثواب سے تو مدرسہ دا مکتب تا تنبیب استاد سے صدقہ جاریہ کی ثواب پھنگدب سے سگم نا اللہ کی لمبی صدائی کو نام میام بو پتھوک تنا دین تنبیری با کلمہ تنبیری با نہ ترگا
صفات ترک تورسو مذاکرات تو تاکوی تنبیریم سے سیزو کینوم علم نافع نے انشاءاللہ سیرم متوں جو پھنگدب عمل اہم سے مسو ایکو یاری مکھئی تاؤن بھون اسم انشاءاللہ فرے ہوزی اروئی بدا دوستو ایکوئی ہوزی چلا گی تھوک پگی انشاءاللہ مشورہ سو تورنی تو کنا کنا نو تیار ہوئی بتو